دركا راح نديرو شويه لي زيكزارسيس باش نفهمو مليح هاد النوعيه من لي زيكزارسيس يطيحوا بزاف لي زيكزامان. لا بروميير كيسيون عندنا هنا classify the following words according to the stressed syllable. attention هنايا عندنا stressed syllable. دونك نقراو لا كيسيون مليح نلقاو بلي راح نحوسو على لا سيلاب وين تكون فيها، ولا نحوسو على الشده وين راح تكون في اي سيلاب، لا بروميير لا دوزيام لا تروازيام ولا لا كاتريام. راح نحكمو الكلمه نقسموها into syllables. هنايا the second question عندنا classify the words according to the number. attention هنا عندنا number of their syllables. راح نحسبو لي سيلاب 1 2 3 4 شحال فيها من سيلاب. ce genre de question يطيحوا بزاف لي زيكزامان. دونك راح نشوفوا هنايا كيفاش راح يكون الحل تاعهم ان شاء الله. the first word conclusion. راح نشوفوا هنايا وين يجي stress. في البرويون تاعنا نكتبوا conclusion نقسموها into syllables con clue jen. so we have 1 2 3 syllables. هنايا نشوفوا القاعده تاعنا واش تقول. القاعده تاعنا تقول كي يخلص لو مو افيك جن ستريس وين راح يجي قبل لا سيلاب اللي فيها جن. سيتادير هنا عندنا جن دونك لا سيلاب اللي قبلها هي بعد ما قسمناها عرفنا بلي هي كلو. دونك هنا راح يجي the stress. نقولوا conclusion we don't say conclu sur le L نقولوا sur le C. so شحال second 2 نكتبوا conclusion في لو طابلو تاعنا in the second syllable. ناخذ le deuxième responsibility وهنا responsibility. هنايا عندنا نقسموها قبل bien sûr responsibility responsibility 6 syllables. وين راح يجي the stress هنا واش عندنا تي. شوفوا القاعده كي تخلص كلمه بالتي وين نحطو the stress third syllable from the end. في لا troisième syllabe نبداو نحسبو من الاخير. دونك نبداو نحسبو من الاخير حتى نلحقو لا troisième syllabe من الاخير 1 2 3. دونك the stress يجي فوق لا troisième syllabe من الاخير responsibility. so دوكا باش نحطوها في الطابلو واش نديرو نحسبو بيان سور من لي سيلاب من الاول 1 2 3 4 5 6 بي راهي رقم 4. دونك نحطوها بيان سور on the fourth syllable. ناخدو l'autre exemple direct. هنايا دارونا entre parenthèses verb. قلنا في القاعدة كي يكون un verbe with 2 syllables كي يكون un verbe فيه 2 syllabes وين يجي stress راح يجي on the second. هنايا puisque c'est un verbe parce que كاين adjectif نقسموها direct. donc un verbe second واش نطقوها direct. so on the second syllable نحطوها هنا. عندنا l'autre exemple
direct مي هنايا راهو an adjective. So كي يكون عندنا encore une fois في القاعدة adjective with 2 syllables ونحطو stress on the first syllable. هنايا 1 2 نحطوها direct not direct direct. unethical هنايا نشوفوا القاعدة إلا كاين فيها all باش نعرفو وين نحطو all. فوالا هايديك كي تكون كلمة تخلص ب all راح نبداو نحسبو من الأخير حتى نلحقو رقم 3 لا troisième syllabe من الأخير. نقسموها بيان سور قبل ان اي في كل 1 2 3 4 syllables. وحنا دوكا باش نحطو the stress راح نحسبو من الأخير حتى نلحقو 3 رقم 3 1 2 3 unethical. so هنايا عندنا وين جاي stress on the second في la deuxième syllabe اللي جا stress. so unethical. we have another example honest. honest نقسموها هذه الحاجة الأولى honest. so 1 2 هنايا honest is an adjective. كي يكون عندنا adjective encore une fois وين نحطو the stress نحطوه on the first syllable. so we say honest not honest. honest first syllable. we have successful. successful راح نشوفوا القاعدة تاعنا إذا كاين full هنا no يا با. successful ما فيهاش 2 syllables باش نقول نديروا القاعدة تاع لي verb et les adjectifs etc. successful par contre ما عندها ني قاعدة ني والو. راح نشوفوا لو ديكسيونير وكي نروحو نشوفو لو ديكسيونير راح نلقاو the stress يجي نقسموها قبل successful 1 2 3. هنايا في لو ديكسيونير وين نلقاو stress successful نلقاوه فوق س هنايا success. دونك في l'examen ان شاء الله الا طاح لكم ان مو هكا ما عندوش قاعده ما يخلاش بوحده في هذه الحروف ولا ما فيش 2 syllables وما راهش ان ولا ان adjective ولا ان verb راح تسيو تستعملوا النطق ديالكم تقراوها تقولوا success تشوفوا وين راه stress. دونك هنا عندنا success راهو successful س راهو on the second syllable. دونك successful راح نحطوها هنايا. voilà. نشوفوا the second exercise. قالونا احسبوا les syllabes the number of the syllables. هنايا the first one corruption. so رانا نسمعو 3 فايل برك. so 3 syllables حطوها هنايا. fraud شحال نسمعو فايل؟ لا نسمعو وحده malgré que كاين 2 فايل بصح حنا نسمعو او fraud. so here illegal illegal رانا نسمعو 3 فايل so 3 syllables. disintegration هنا نسمعو plusieurs disintegration
5 syllables. assessment assessment معناش نقولو assessment رانا نقولو assessment so 3 syllables. fire now we say fire so 1 syllable. هنا قلنا triphthong I فيه 3 voyelles بصح نحسبوه une voyelle